الحسن العسكري عليه السلام صلوات صلواتك عليه وعلى بيه في يد سعد وفي كل سعد من سعد الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وردك عطون وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلي على محمد وآل محمد واجل فرج آل محمد صلوات جتھے ملے اتھے پوے ہم شکال پیغمبر دے والد کی مر جے پوچھے یا کوئی اودی ماں تو اکبر دے بدر دا پاک پسینہ مہنگا کل دنیا ہم شکال پیغمبر دے والد کی مر جے پوچھے یا کوئی او دی ماں تو اکبر دے بدن دا پاک پسینہ مہنگا کل دنیا بندی چوتھی سطر تو میں سوچا میں کتنا پڑھنے ڈھیر سارا بیٹھے ہیں ڈھیر سارا انتظار کیتا ہے انہاں دی محبت وچ اس واسطے اساں دوواں بھائی آپس وچ گل کیتی ہے ایک فضائل پڑھ سی ایک مصحف تاکہ کافی ٹائم ہو گیا میں بار بار انہاں دا امداد ویر دسیا جو صبح ہر کسے ڈیوٹی تے جانا پردیس چاہیو شبیر دی اماں تو رزق لین تن تھکانا مقصد نہیں اس واسطے یا سردا فضائل تے چھوڑیا میں دکھاں دی کہانی شروع کیتی پڑھ بھی ہو رہے ہیں جو کمیل یا سبتین مینوں آکھے چوتھی سطر بندی تو مینوں اندازہ ہو سی میں کتنا پڑھا ہم شکال پیغمبر دے والد دی قیمت جے پوچھیا کوئی اودی ماں تو اکبر دے بدان دا پاک پسینہ مہنگا کھلا آدھا پیا اکبر دی لاش دے کول کھلو گے بھائی آدھی ادھی دکھیا کھولو گے بھی ادھی میں کتھے ہوئے پتر دا یوں چمڑے میں نو پوچھ دے آن دی ہاتھ کھول چھوڑا ہاتھ کھول لے میں اکبر پہ پڑھ دا میں پیادا اکبر دی لاش دے کول کھلو گے یاد یہ دھی کبرا کو میں کٹھے ہوئے ماں چمڑے میں نو پوچھ دے بسم اللہ کرام بسم اللہ کرام میں لکھ واری بڑھ دے نا ہاتھ نہ منو میں پیادا اکبر دی لاش دے کول کھلو گے اے بھئی آدھی ادھی دکھیا کو میں کٹھے ہوئے پتہ دا ماں جمڑے میں نو پوچھ دے آن دی حوصلے نال سننا مصحف زیادہ پڑھنا ہے اور بھائی لیاقت جیڑا مصحف میرے حوالے بسم اللہ گلزار میں پھر پڑھ دینا ہم شکال شکال پیغمبر دے والد کی مات جے پوچھے یا کوئی اودی ماں تو اکبر دے بدر دا ہائے وہ پاک پسینہ مہنگا کھلا دنیا میں پیادا اکبر دی لاش دے کول کھلو گے بھائی یادی یہ دھی دکھیا کھوا میں کٹھے ہوئے پتر ماں جمڑے میں نو پوچھ دے آن دی
بیبی ادیا 18 سال میں پتر نہیں سڈیا متاج پتر خالی دیدی ناراض ہو جا ایک بند ہو رہی یاد ہے اگر تھوڑا دل ہے تو تم سناوا اے مورا لبن میرے دادا استاد سید غلام بادشاہ بوڑیاں والے تھوڑی آواز زیادہ کرنا بھائی تھوڑی آواز میرے دادا استاد سید غلام بادشاہ بوڑیاں والے انہاں دا آخری ویلا انہاں اپنے شاگرداں نوں اے وصیت کیتی پہلی گل تے میں اج آ کے جا رہا ہاں میرے بعد علی اکبر پڑھنا ہی نہ ہتھ کھولنا بھائی ہتھ کھولنا ناراض نہیں ہونا اگر کتے مجبوری بن جائے گل وچ کپڑا پاونا ہے کپڑا پا کے کھڑے جملہ صدات دی خدمت وچ ایک عرض ہے میں ملتر دا کوئی سید نہ پتر نہ سہرا پاوے گیا لوندا پیار او ادن جوانی سکھ دی گئی ہے میں اکبر ہڈا ہتھ نال تے میں تن کر لیا کیا کہنے تیرے جنہاں دے سالے ثواب دی مجلے سے میں پھر آکھ دینا جملہ صدا خدمت وچ ایک عرض ہے میں مجدر دا کوئی سید نہ پتر سہرا پاوے گیا لہندا پیا اکبر بڑا سونا استقبال کیتا ہی سال دی محنت ہے شہزادیاں دی بابا ہاتھ نہ منو نوکر ہنوکر لے دہڑیاں پاون پتراں کو ماں پیو نو ملدا چین بد نظر تو محفوظ رہے ڈھیر دعا میں پیادا میرے پیر دے پتر علی اکبر دے نہیں والدا ملدا رہنے رب جانے کیویں جی دے نو بدی تا تو لانا ہور ایک مل مل سبحانی ماڑو بھائی بسم اللہ بابا بسم اللہ حوصلہ کرو گے تلی اکبر اج میں مکمل پڑھسا واللہ باللہ ثم اللہ منبر تے کھڑا شرعی قسم چاہیے اینا حکم دیتا ہے میں علی اکبر پہ پڑھدا بھائی گمیل بار بار نکا ویرے بار بار پیا دے بھی کنجوسی نہ کرے دکھاں دی کہانی پوری سنے نقیب منبر صاحب بھی یہ حکم دیتا ہے بھی مصیب زیادہ پڑھیا جی کوشش کرے جی جتنا پڑھو مصیب پڑھو اسن سناؤ قصیدے روز پڑھتے ہیں میں کچھ منان تے آیا ہی نہیں میرا گھر ہے میرے بھائی ہیں اتنا سفر کیتا ہے صرف تیری محبت واسطے ہن تائیں میں ویکھ رہا ہوں باہر تک لوگ ادادار جڑے انتظار پہ کردے ہیں محمد دی دھی دا پٹے والا نہ کرو کہ تھوڑا شکریہ ادا کر رہے ہیں لیکن ایک بات ضرور کرن لگا ہے گل سن کے اس تو بعد میں آکھنا نہیں بھی رو شبیر فرمائیں نہیں شکی القلب او بندہ جڑا میرے اکبر نو نہیں رو پھر اچھے والے اجے تینوں بھی سمجھان دی لوڑ ہے تے میں لفظ آکھ دینا شبیر فرمائیں نہیں پتھر دل ہے انسان جڑا میرے اکبر نو نہیں رو پردے چاندیاں نکبر دیاں دو ماواں جدو کوئی مومن کراچی والا نہیں روندا علی دی دھی چپ راندی ہے سین لیلا بولدی ہے بی بی ادی مومن تو روندا نہیں تیرا قصور نہیں تے میرا اکبر ڈٹھا جو کوئی نہ میرا پتر سونا کیڑا ہمت رہا حاصل رہا حاصل رہا گرمی یہ مارنا میرا مقصد ہی نہیں میں صدقے جاواں حوصلے حوصلے نال سن دے انا میں علی اکبر پڑھاواں منوں تیری زندگی ہوے امام حسین رشاں دے رنگ لاوے فرجاد عباس جون علی صاحب دا نواسا اللہ انہوں سے تو تندرستی دے وے پردیس اچے مالک دی محافظت فرماوے حکم دی تمیلے دعا منگ کے جا رہے ہیں ایک جملہ میرا سمجھنا او میں صدقے جاواں اے جڑا رات ہن تے تقریباً 12 دے نزدیک ٹائم ہے 12 تو بعد ہوندے پچھلا ٹائم قبلہ سبتین بھائی دے والد محترم دے مالک درجات بلند فرماوے آمین تے آکھنا یا بچہ ارتضامہ دی سخت بیمار ہے مولا شفا عطا فرماوے اے ہن 12 ہوندے پین تقریباً گلزار بھائی مولا گلزار عباس تو ہم سلامت رکھے
لیاقت بھائی اے ہن ہے اس سے بعد ہن رات دا پچھلا ٹائم آخری پہر رات دا بارہ تو بعد بندیاں دے نال رات گزر گئی ہے ہن پچھلا ٹائم اس بارہ تو پہلے پہلے ہوندا پہلا پہر یہ جڑا پہلا پہر ہے نا جی مغربین ہاتھ کھولنا بھائی تسی مغربین تو پہلے اس ٹائم دی گل سنا رہے ہیں گل اس ٹائم دی ہے کیتی علی اکبر نے فجر لے وہ گل سنو یقیناً میرے حصے دی مجلس مکمل ہو جائے گی شبیر کرسی تے اکبر سامنے فجر لے پتر دی داڑی تلے ہاتھ رکھ کے حسین فرمایا علی اکبر میں دینی اللہ دی راہ تے قربانیاں تھک تو نہیں گیا میرا دل نے میں آغاز تیرے تو کرا بابے دے قدمہ تے ہاتھ لا کے دے بابا جے جنگ شروع میں کرنی ہے جاواں میدان وچ میں صدقے جاواں پتر دی داڑی تلے ہاتھ رکھ کے حسین گل کیتی نگری ہلی شبیر فرمیندے تیرے ٹور نہ کوئی سوکھ ہے کراچی والے تیرے تے عطا ہے میری سہن دی جے تو وین کر کے رو جے تے میرا ساتھ دے اکبر تیرے دی صورت پھر دنیا تے نہیں آنی اکبر زندگی دی آخری رات ہے کل دن چڑھنے لٹ پہ جانی ہے میں ویکھو گے بزرگوں سمجھ آئے گی کھڑا ہو گیا بابا کیوں پیا تھیو تیرا ٹورنا سوکھا نہیں اکبر جڑی رات دا پہلا پہر گزرے میں تینوں ہن دسنا اکبر تیرا ٹورنا اس واسطے سوکھا نہیں اجے او ماواں ہیں جڑیاں انتظار پیاں کردیاں اکبر سانو ماں آکھے دنیا رضا مولا سلامت رکھے تڑپے علی اکبر پیو دے قدمہ تے ہاتھ لا کے دے جیدی گل پہ کر دے انت میں مل آیا پتر دی داڑی تل جان دا امام پھر بھی پوچھے کتھے ملی ہیں کدوں ملی ہیں بابا ہاتھ کھولنا بھائی اگر تسی ناراض نہ ہو علی اکبر دے ماتم ہی ہو ہاتھ کھول کے بانا بندے دے ہاتھ بدی ہون بندہ ماتم نہیں کر سکدا علی اکبر دا ماتم ہی یقیناً علی اکبر دے ماتم ہی ہو ہاتھ کھول کے بانا میں توڑے حوالے دو لفظ کرا اکبر دے بابا جڑا رات دا پہلا پہر ہی نا ہن میں ملیا کیویں ملیا علی اکبر بابا تساں حکم دتے غازی تے اکبر عالیہ دے خیمے دا پارا دے میں اور میرا چاچا غازی ہتھاں وچ تلواراں لے کے خفی عالیہ دے چار خیمے دے چوگردوں پارا دے رہے ہم پروں 900,000 بولدا ہی اسی خیمے دے نیڑے نیڑے ہم خفی مطمئن ہی جو عباس تے اکبر میرے خیمے دے نیڑے نے اچانک میرے کولوں چاچا تریکھا ٹردا ایک واری دوسری واری تیسری واری اکبر دے بابا میں پیچھے گیا اکبر دے بابا میں مر گیا ہوندا میں منظر نہ ویدا عباس غاز شبیر فرمندر کیا ڈٹھا ہی اکبر دے بابا اندھیرے چھلو کے غازی چاچا روندا پیا وہ بندہ شیعہ نہیں جدا ہاتھ نہ لے بندے ماتم نہیں کیتا شبیر دے جرنیل پیا روندا ہا اکبر دے میں چاچے دے گالج بائی پا کے کہ تسی تے میرے بابے دی فوج دے جرنیل ہو تسی کیوں روندے ہو کہ میرے پاس وے کد 900,000 دے ڈر تو نہیں روندا تیری جوانی نو ہا جدا ہاتھ نہ لے دا سری اسی دے ماتم آوے جدا ہاتھ نہ لے دا ماتم اکبر زندگی دی آخری رات ہی میں 900,000 دے ڈر تو نہیں روندا کہ جی میں تمہیدن شہزادے لفظ پہ آدھا میں تسی بلکہ موجود ہو کیمپور 16 مارچ تھے 6 مارچ تھے شبیر دے ممبر تے کھڑا کتنے بندے شاید میری کو گواہی دے وے بے ہوش چاہیں بندے مجلس چوں علی اکبر دا حکم ہے انہاں دا جی میں کوشش کراں گا اگر میں نظر آیا بھی برداشت کر دیں تے پڑھاں گا ورنہ علی اکبر دے دکھ نہیں پڑھاں گا مارنا میرا مقصد نہیں گرمی بڑھی ہے علی اکبر دے بابا میں اٹھے ہم میں چاچے آکھے اکبر میری منے نا جے میں پوچھی آئی اتھے رک میں رک گیا چاچا اندر کے کرسی لے آئے اکبر دے بابا میرے پاس ایک واری کرسی تے بہو میں کیا استاداں دے ہونے شاگرد نہیں باندھے چاچیاں نے ہون ہو جانی ہے مجلس شمولے دے چاچیاں نے ہونے بھتریے نہیں باندھے میں نو ادری شبیہ پیغمبر سمجھ کے نہیں تو محمد بڑھ کے کرسی دے بہو میں علی بڑھ کے زمین تے بانا کراچی والے جڑے بندے دے ہاتھ تے ماتم دی لکیر ہے جدو اکبر آکھے نہ میں بیٹھا ترے واری حسین اٹھے تے بیٹھے روک پہ دن تو تے بہی ہے تے میرا بھرا سنبھالے ہیں جڑے نال والے بات میں نو سنبھالے کرو حاضر نال بابا نسلاں دی خیر نسلاں دی خیر نسلاں دی خیر نہ تھکنا لے دادا ہاتھ نہ بنو ہاتھ نہ بنو رنگ ہو جے جنید مجلس دا میں توڑے حوالے جی بابا تو تے بہ جی بابا تو تے بہ گئی ہے تے میرا بھرا
جتنے سکے بھرا مجلے سے چوک برا دے بابا تہاڈا بھرا زمین تے انج بیٹھا جے نمازی تشہد وچ بان میرے پاس ریٹھا نے اکبر ایک راز تین دسنا ہے تینے ایتھے تاں بیٹھا ہے میں تیرا چاچا بھی ہاں میں تیرا استاد بھی ہاں میں تیرا نوکر بھی ہاں کیونکہ میں تیرے بابے دا نوکر ہاں اکبر دن چڑھنے لٹ پہ جانی میرے بازو کٹنے تین برچھی لگنی ہر بندے دی میں توجہ چاہنا کیونکہ میں مڑے اوکھے موڑ تے آ گیا شاید میں لان پڑھنا ہی نہ پوے جے میں سمجھا گیا تے گلیاں روشن علی اکبر دے بابا میری سین ترس کر سی پاک محمد دی پاک بچڑی میری سین ترس فرماوے تے میں جملہ آکھاں اکبر دے بابا میرے پاس ویکھدے نا اکبر اک رات تھوڑی لالا ہو سکدے نا تے تھوڑی آواز زیادہ کرے ذرا دوروں کنٹرول کرے اکبر دے بابا میں آکھے چاچا کیوں بٹھایا میں نے اکبر یہ 18 سالاں دا راز ہے جڑا اج دس رہے نہ دسا ہاں ہر خیمے چ ماں کول پتر موجود ہے دیکھو نا جڑے حاضر بیٹھے ہو انہاں دی ہائے اچھی ہو گئی ہے او نہیں رہندا علی اکبر دے دکھاں ہر بندہ نہیں رہندا یقیناً تیرا گوشت دا دل ہے گوشت دا دل تے آیا بیٹھا ہے نا اکبر ہر خیمے چ پتر موجود ہے میں تیری منت کردا 18 سال پہلے تو دنیا تے ایک وکھری مجلس ہی ہو نہیں پڑ رہا اس پاسے جا نہیں رہا ایک وکھری مجلس ہے علی اکبر دا دنیا تے آنا تے پھر سہن دا اس نو حاصل کرنا یہ وکھری مجلس اس پاسے نہیں ویندا اے جملہ ایتھوں سندا علی اکبر دے بابا پھر من چاچے آکھے اکبر تین رکھیا پھوپھی علی دی جھولی کیونکہ تیرے بابے تو منگیا تین اکبر اس دن تو لے کے اج تائیں اے جڑی میری سہن ہے نا عالیہ اے تیری سکی ماں نہیں اس تن پالے ہے جس جی جھولی تو آئے ہیں او میری شرم علی بھر جائی لیلا اے اکبر حوصلے نال بھائی حوصلے نال حوصلے نال میں اکثر مومن ایسے ویکھ رہے جڑے مسلسل منہ تے ماتم کر رہے ہر راکھ کے چتھرو میں نظر آ رہے اکبر زندگی دی آخری رات ہے او خیمہ ماں دا میں تیرے بابے تو کدے کو میں وین پہ کردا میں تیرے بابے تو کدے کچھ نہیں منگیا میں تیری اماں تو کدے کچھ نہیں منگیا تیرے تو پہ منگدا مینوں خالی نہ موڑے اکبر میں تیرے بابے دا بھی نوکر تیرا بھی مینو خالی نہ موڑے ویز الحج تے جملے یاد رسن اکبر میں منت پہ کردا 27 سفر ویرن میں پیادا علی اکبر پیادے بابا میرے سامنے چاچے ہاتھ بن لے اکبر اکبر میں منت پہ کردا کدے کچھ نہیں منگیا اکبر مینو خالی نہ موڑے اکبر تیری منت ہے او خیمہ ماں دا ایک واری نہ اون ماں سڑ لے اکبر دے بابا میں اٹھیم 18 سال ہو گئے اما لیلا مین پتر ہی نہیں سڑیا مین پتہ ہی نہیں لگا اما لیلا میری ماں ہے غازیہ دے اکبر 18 سال ہو گئے اس تیرا چہرہ بھی نہیں ویکھیا چاچا اے کو میں پنجاب وچ ہلدے ویکھن مارگا شاید کراچی والے تینوں سمجھ آوے تے تو گلیاں بازاراں چ جملے تے روویں غازیہ دے اکبر میں دلیل دینا اس تیرا چہرہ نہیں ویکھیا کیویں اے پرسوں دی گل ہے باقی بیبیاں نوں بھی پوچھدی آئی داڑھی سونی لتی ہے شاباش نہ تھکڑ والے دادا رو حوصلہ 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 نہ بلیا کر سلا دے حوصلہ حوصلہ بابا حوصلہ دار حوصلہ نہ جوانی نہ جوانو اکبر 18 سال حوصلہ زندگی دے حوصلہ نال بندہ نہ بلیا کرے حوصلے نال اکبر 18 سال ہو گئے اس تینوں نہیں ویکھیا تو ٹر جاویں تے تیرے ٹر دے دی کنڈ وے دی کنڈ وے کے پھر تن دعاواں دین دی شالا تتی وا نہ لگی شالا بد نظریاں تو محفوظ رہے اکبر اج ہے زندگی دی آخری رات تین برچی لگنی ہے اما تیری شام جا ایک واری ایک منٹ بعد وین پہ کردا ایک واری اون جا کے ان ماں سد اکبر دے بابا کیونکہ چاچے دا حکم ائی نالے گل مینوں 18 سالہ بعد پتہ لگی ہے تر کے تے میں آکھیا چاچا تے پھوپھی آ لیا غازی دے میں ضمانت چڑھنا میں بہن بھرا دی منت کر لے سی تو ایک واری ماں سر ایتھوں اکبر ادا میں ٹر پیا
ਉਹ ਖੈਮਾ ਮਾਂ ਦਾ ਅਕਬਰ ਦੇ ਮਾਂ ਦੇ ਖੈਮੇ ਤੋਂ ਪੰਜ ਕਦਮ ਪਿੱਛੇ ਅੰਧੇਰੇ 'ਚ ਮੈਂ ਖੜਾ ਹੋ ਗਿਆ ਕਿਉਂਕਿ ਚਿਰਾਗ ਰੋਸ਼ਨ ਆਈ ਅਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਮੁਸੱਲੇ 'ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਕਦਮ ਚਾਹਵਾਂ ਫਿਰ ਹਟਾਂ ਫਿਰ ਚਾਹਵਾਂ ਸਾਈ ਕੱਢ ਲਓ ਮੈਂ ਵਹਿਣ ਪੈ ਕਰਾਂ ਇੱਕ ਕਦਮ ਚਾਹਵਾਂ ਫਿਰ ਹਟਾਂ ਫਿਰ ਚਾਹਵਾਂ ਫਿਰ ਹਟਾਂ ਚੌਥੀ ਵਾਰੀ ਗੁਲਜ਼ਾਰ ਵੀਰ ਚੌਥੀ ਵਾਰੀ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮੈਂ ਤੁਰਨ ਲੱਗਾ ਨਾ ਵੀ ਮੈਂ ਮਾਂ ਦੇ ਖੈਮੇ 'ਚ ਹੁਣ ਵਹਿਣਾ ਟਾਈਮ ਥੋੜ੍ਹਾ ਹੀ ਦਿਨ ਚੜ੍ਹਨ ਵਾਲਾ ਤੋ ਮੰਜ਼ਰ ਬਦਲ ਗਿਆ ਮੇਰੀ ਮਾਂ ਦੇ ਸਰ 'ਤੇ ਕੁਰਾਨ ਹੈ ਅਸਮਾਨ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਹੈ ਖੈਮੇ ਦੇ ਬੂਹੇ 'ਤੇ ਆਈ ਖੜੀ ਹੈ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਅੱਲਾ ਇਸੇ ਪਾਕ ਕੁਰਾਨ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਅੱਜ ਤੇ ਅਕਬਰ ਮਿਲਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਦੁਆ ਨਹੀਂ ਆ ਮੁਕੀ ਮੈਂ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖਿਆ ਮੈਂ ਆਖੇ ਅੰਮਾ ਮੇਰਾ ਸਰਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵੇ ਕਦੀ ਭੁੱਲ ਗਈ ਹੈ ਮਾਂ ਦਾ ਖੈਮਾ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਿਆ ਮੈਂ ਆਖੇ ਨਹੀਂ ਅੰਮਾ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਣ ਆਇਆ ਦੱਸ ਦੁੱਖਾਂ ਦੱਸਿਆ ਜੋ ਮੈਂ ਤੇਰੀ ਮਾਂ ਮੈਂ ਆਖਿਆ ਚਾ ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ ਨਾ ਕੋਈ ਯਾਰ ਨਾ ਕੋਈ ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲੇ ਨਾਲ ਬਾਬਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਮੈਂ ਆਖਿਆ ਚਾਚੇ ਲਾਲੀ ਦੱਸਿਆ ਤੂੰ ਸਮੇਰੀ ਅਮਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਗਾਲੀ ਦਾ ਨਾਮ ਹੈ ਦੁਆ ਦਾ ਦਰਾਜ ਕਰਕੇ ਦੀ ਅੱਲਾ ਚਾਲਾ ਗਾਲੀ ਦੀ ਨਸਲ ਕਿਆਮਤ ਕਬਾਦਰ ਜਦਾ ਹੱਥ ਨਾਲ ਸਰੀ ਅਸੀਂ ਤੇ ਮਾਤਮ ਕਰਦਾਵੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਦੁਆ ਮੰਗਣ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਮੇਰਾ ਬਾਜ਼ੂ ਨਾ ਪਿਆ ਖੇਮੇ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਆਈਏ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਕੇ ਝੋਲੀ ਬਣੇ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਓ ਯਾਰ ਜਿਹੜਾ ਬੇਹੋਸ਼ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਓ ਬਲਕਿ ਇੱਥੇ ਗਰਮੀ ਚਾਹ ਕੇ ਬਾਹਰ ਲੈ ਜਾਓ ਬਾਹਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਅਗਰ ਭੈਣਾਂ ਵੇਧੀਆਂ ਪਈਆਂ ਤੇ ਮੁਤਮਿਨ ਰਾਣਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਹੈ ਆ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਮੁਤਮਿਨ ਰਾਣਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਹੈ ਲੇਕਿਨ ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਉਹ ਜਣੀਆਂ ਬੰਦੇ ਲੈ ਕੇ ਤੁਰ ਪਏ ਜਿਹਦੀ ਸ਼ਹਾਦਤ ਮੈਂ ਫੇਪੜਦਾ ਸ਼ਬੀਰ ਪੁੱਛਦਾ ਵਧਾ ਸੈਯਦਾ ਦੇ ਲੋਗੋ ਮੈਨੂੰ ਅਕਬਰ ਦੇ ਬਗੈਰ ਲੈ ਜਾਣਾ ਸੰਭਾਲੋ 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 ਆਪਣੇ ਮਾਤਮੀ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸੰਭਾਲੋ ਆਪਣੇ ਮਾਤਮੀ ਹੌਸਲੇ ਨਾਲ ਕੋਈ ਮਰਵੇ ਸੀ ਕਮਲ ਤੂੰ ਬਾਰ ਬਾਰ ਆਖੇ ਮੁਕੰਮਲ ਕੋਈ ਮਰਵੇ ਸੀ ਮੈਂ ਪੜ੍ਹਦੇ ਸਾਂ ਅਜੇ ਤਾਂ ਮੈਂ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੈ ਗੱਲ ਅੱਗੇ ਔਖੀ ਹੌਸਲੇ ਨਾਲ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਕੇ ਝੋਲੀ ਬਣਾਈਏ ਮੇਰੇ ਪਾਸ ਕਦੀ ਅਕਬਰ ਆ ਇੱਕ ਵਾਰੀ ਮੇਰੀ ਝੋਲੀ ਸੰਭਾ ਮੈਂ ਆਖੇ ਅੰਮਾ ਝੋਲੀ ਚ ਨਦਾਨ ਸੁਣਦੇ ਮੈਂ 18 ਸਾਲਾਂ ਦਾ ਜਵਾਨ ਆ ਮੈਨੂੰ ਆਦੀ ਜਵਾਨ ਨੁਸਰਤ ਅਲੀ ਦੀ ਅਧੀਆ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਅੱਜ ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਜਲਦੀ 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 ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮੈਂ ਆਖੇ ਅੰਮਾ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਣ ਆਇਆ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮੈਂ ਸਰ ਝੋਲੀ ਚ ਰੱਖੀ ਅੰਮਾ ਦੀ ਜਿਹਦੇ ਜਿਗਰ ਤੇ ਹਾਏ ਦਾ ਜ਼ਖਮ ਆਵੇ ਉਹਨੂੰ ਜੁਮਲਾ ਸੁਣਾ ਰਹੀ ਆ ਸ਼ਬੀਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਸ਼ੀਆ ਜਿਹੜਾ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮੈਂ ਸਰ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਚ ਰੱਖੀ ਆ ਮੈਨੂੰ ਅਦੀ ਅਕਬਰ ਮੇਰਾ ਦਿਲ ਲਈ ਤੂੰ ਕੁਝ ਮੰਗੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੇਵਾ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮੰਗਣ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਮੈਨੂੰ ਮੌਕਾ ਮਿਲਿਆ ਮੈਂ ਆਖੇ ਅੰਮਾ ਮੌਤ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਤੇ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਦੀ ਨਹੀਂ ਮੌਤ ਮੰਗੀ ਦੀ ਓ ਮਾਤਰਾ ਸੰਭਾਲੋ ਭਾਈ ਆਵਾਜ਼ ਜਦ ਤੱਕ ਜਿੱਥੇ ਪਹਿਲੇ ਆਈ ਉੱਥੇ ਲੈ ਆਓ ਜਿੱਥੇ ਪਹਿਲੇ ਆਈ ਉੱਥੇ ਲੈ ਆਓ ਹੌਸਲੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਹਾਂ ਹੌਸਲੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸੰਭਾਲ ਲੈਣਾ ਮਾਤਮੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਦੀ ਨਹੀਂ ਮੌਤ ਮੰਗੀ ਦੀ ਮਸਲਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਕਦੋਂ ਸਾਈ ਸਾਈ ਕਦੋਂ ਮੈਂ ਅੱਗੇ ਤੁਰਾਂ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮਾਂ ਆਖਿਆ ਠੀਕ ਹੈ ਤੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਮੇਰਾ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਆਈ ਮਾਂ ਖਾਲੀ ਨਹੀਂ ਮੋੜਿਆ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਆਦੀ ਅਕਬਰ 18 ਸਾਲ ਮੈਂ ਤੇਰੇ ਕੱਪੜੇ ਬਣਾਏ ਜਿਹੜੇ ਪੰਜਾਬ ਵਿੱਚੋਂ ਇਤਨਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਇੱਥੇ ਆਏ ਹੋ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਮਹਿਸੂਸ ਹੋ ਸੀ ਇਹ ਗੱਲ ਈਦ ਦੇ ਦਿਹਾੜੇ ਹੁਣ ਈਦ ਜਦੋਂ ਘਰ ਪਹੁੰਚਦੇ ਹੋ ਤੁਹਾਡੇ ਪਹੁੰਚਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਾਂ ਜਿਹੜੀ ਗਰੀਬ ਹੋਵੇ ਪੁੱਤਰ ਦਾ ਸੂਟ ਬਣਾ ਕੇ ਰੱਖਦੀ
ਪੁੱਤਰ ਨੂੰ ਆਦੀਏ ਮੈਂ ਪੈਸੇ ਜੋੜ ਜੋੜ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਕੱਪੜੇ ਬਣਾ। ਅੱਜ ਅਲੀ ਅਕਬਰ ਮਿਲਣ ਆਇਆ ਬੀਬੀ ਆਦੀ 18 ਸਾਲ ਮੈਂ ਤੇਰੇ ਕੱਪੜੇ ਬਣਾਏ। ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮੈਂ ਚੋਲੇ ਪਾ ਕੇ ਦੁਰਦਾ ਨਹੀਂ ਆ ਇਹ ਚੋਲਾ ਪਾ ਕੇ ਦੁਰਾ ਦੀ ਇਹ ਲਾਹੌਰੇ ਪਾ। ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਚੋਲੇ ਪਾ ਕੇ ਦੁਰਦਾ ਨਹੀਂ ਆ ਮੇਰੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਭੈਣ ਮਸੂਮਾ ਕਦੇ ਸਜਿਆ ਮੇਰਾ ਮੂੰਹ ਦੀਏ ਕਦੇ ਥੱਪਿਆ ਵੇ ਦੀਏ ਤੇ ਰੋ ਕੇ ਪਈ ਆਦੀ ਲੱਗ ਨਜ਼ਰ ਗਈ ਹੈ ਤੇਰੇ ਅਕਬਰ ਸੰਭਾਲੋ ਯਾਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸੰਭਾਲੋ ਆਪਣੇ ਮਾਤਮੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸੰਭਾਲੋ। ਅਜਾ ਨੀ ਮਾਣੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲੇ ਨਾਲ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲੇ ਨਾਲ ਮੇਰਾ ਬੱਚਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਬੋਲੋ ਮੁਸਲਸਲ ਜਿਹੜੇ ਰੋਂਦੇ ਬੈਠੀ ਮੈਂ ਬੜਾ ਸਤਰੀਆ ਕੋਈ ਨਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਆਖਰ ਦੀ ਜੀ ਪੋਸ਼ਾਕ ਆਈ ਹੈ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਪੂਰਾ ਕੁਰਾਨ ਲਿਖਿਆ ਆ ਮੈਂ ਪੜਿਆ ਤੇ ਸੀਨੇ ਤੇ ਲਿਖਿਆ ਹੈ ਕਾਲੂ ਇਲਾ ਗਰਮੀ ਹੈ ਕੋਈ ਮਰ ਵੈਸੀ ਬਸ ਕਰ ਦੇ ਬਸ ਕਰ ਦੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਬਸ ਕਰ ਦੇ ਯਾਰ ਬੜੀ ਗਰਮੀ ਹੈ ਯਾਰ ਗੁਜ਼ਾਰ ਕੋਈ ਮਰ ਵੈਸੀ ਗਰਮੀ ਬੜੀ ਹੈ ਯਾਰ ਹੌਸਲੇ ਨਾਲ ਜਵਾਨੀ ਮਾਣੇ ਅੱਛਾ ਅੱਛਾ ਬਾਬਾ ਅੱਛਾ ਅੱਛਾ ਵੀਰ ਹੁਣ ਹੱਥ ਨਾ ਬਲ ਮੈਂ ਨਾ ਕਰਾਂ ਸੱਦੈਨ ਵੀਰ ਹੁਣ ਹੱਥ ਨਾ ਬਲ ਮੈਂ ਨਾ ਕਰਾਂ ਅੱਛਾ ਚਲੋ ਅੱਗੇ ਚਲੋ ਜੇ ਤੇਰਾ ਆਮ ਮਰਨ ਤੇ ਦਿਲ ਮੈਂ ਪੜ ਦੇਣਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਮਾਂ ਪੋਸ਼ਾਕ ਪਵਾਈ ਨਾਲ ਖੇਮੇ ਚ ਆਦੀ ਮੇਰੇ ਖੇਮੇ ਚ ਗਾਨਾ ਮੈਂ ਬੰਨਾ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਫੁੱਫੀ ਗਾਨਾ ਬਣਿਆ ਵਤਨ ਨਾਲ ਖੇਮੇ ਚ ਆਦੀ ਆ ਕਮਰ ਮੈਂ ਬਦਾਵਾ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਇਹ ਫੁੱਫੀ ਕਮਰ ਬਦਾਈਏ ਹੁਣ ਵੇਖਾਂ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਅੱਖ ਤੇ ਮੋਹਰੇ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਹੱਥ ਤੇ ਮਾਤਮ ਦੀ ਲਕੀਰੇ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਨਾਲ ਖੇਮੇ ਚ ਆਦੀਏ ਸਿਹਰਾ ਮੈਂ ਪਾਵਾਂ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬਾ ਤੇਰੀਆਂ ਨੂੰ ਵਿਖਾਵਾਂ ਮੇਰੀ ਮਦੀਨੇ ਰਹਿ ਗਈ ਹੈ ਕਰਾਚੀ ਵਾਲਿਆ ਤੂੰ ਮਰਦਾ ਤੇ ਮਰ ਮੈਂ ਲੱਭਦਾ ਖਾ ਸ਼ਬੀਰ ਪੱਗ ਬਣੀ ਹੈ ਬੀਬੀਆਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀ ਹੈ ਅਰਬ ਦਾ ਦਸਤੂਰ ਹੈ ਇਹ ਲੜੇ ਜਮਲੇ ਨੇ ਹੋਇਆ ਕਿਆ ਹੈ ਚੁੰਮੀ ਛੇ ਕੜੀ ਵਾਰੀ ਮਸਾ ਅਕਬਰ ਦੀ ਖੜਾ ਪੁੱਤਰ ਨੂੰ ਪਗਾ ਬਦਲਾਵੇ ਸਿਹਰੇ ਦੀ ਅੱਛਾ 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 ਹੌਸਲਾ ਅੱਛਾ ਹੌਸਲਾ ਮੈਂ ਅੱਗੇ ਤੁਰਦਾ ਹੌਸਲਾ ਕਰੋ ਕਰੋ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਨਾਂ ਤੇ ਹੌਸਲਾ ਮੈਂ ਅੱਗੇ ਪੜਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਬਵਾ ਮੈਂ ਅੱਗੇ ਪੜਦਾ ਉਵੇਂ ਪੜਾ ਕਸਮ ਯਾ ਅਲੀ ਦੀ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਵੇਖ ਰਿਹਾ ਤੇ ਮੈਂ ਡਰ ਕੇ ਛੋੜ ਰਿਹਾ ਅੱਛਾ ਮੈਂ ਪੜ ਦੇਣਾ ਮੈਂ ਵਿੰਦੇ ਸੁਣਾ ਦੇਣਾ ਹੱਥ ਨਾ ਮੰਨੋ ਮੈਂ ਪੜ ਦੇਣਾ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਹੁਣ ਮੌਤ ਵਾਲੇ ਪਾਸੇ ਟੁਰ ਪਿਆ ਮੈਂ ਹਰ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ ਪੜਦਾ ਇਹਨਾਂ ਹੱਥ ਬੱਧੇ ਇਹਨਾਂ ਹੱਥ ਬੱਧੇ ਇਹਨਾਂ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਇਹਨਾਂ ਰੋਕਿਆ ਮੈਂ ਪੜ ਰਿਹਾ ਹੁਣ ਵੀ ਵਕਤ ਨਾ ਸੁਣੋ ਹੁਣ ਵੀ ਵਕਤ ਮੈਂ ਫਿਰ ਪਿਆ ਦਾ ਨਾ ਸੁਣੋ ਛੱਤੀਵੇਂ ਦਿਨ ਜਿਹਨਾਂ ਚੋਂ ਸਿਰਫ ਤ੍ਰੈ ਪੜਦਾ ਤ੍ਰੈ ਚੌਥਾ ਨਾ ਤੂੰ ਸੁਣ ਸਕਦਾ ਨਾ ਮੈਂ ਪੜ ਸਕਦਾ ਮੈਂ ਜਾਣਦਾ ਇਹਨਾਂ ਤ੍ਰੈ ਦੇ ਬਾਅਦ ਬੰਦੇ ਮੌਤ ਮੰਗਦੇ ਲਿਖੇ ਤੂੰ ਮਾਤਮੀ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਤੈਨੂੰ ਵਾਸਤਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਜੇ ਤੂੰ ਮਾਤਮੀ ਹੈ ਤੇਰੇ ਹੱਥ ਤੇ ਲਕੀਰ ਹੈ ਮਾਤਮ ਦੀ ਤੂੰ ਮਾਤਮ ਕਰ ਲੈ ਛੱਤੀਵੇਂ ਦਿਨ ਜਦੋਂ ਤੂੰ 17 ਸਿਰਫ ਪਿਓ ਨਾਲ ਇੱਕ ਵਾਰੀ ਤੂੰ ਦੇ ਸਿਆਦਾ ਦਾ ਵਾਲਾ ਮੈਨੂੰ ਹੱਥ ਚੁਮਾ ਫਿਰ ਤੂੰ ਦੇ ਸਿਆਦਾ ਦਾ ਵਾਲਾ ਮੈਨੂੰ ਸੀਨਾ ਚੁਮਾ ਫਿਰ ਤੂੰ ਦੇ ਸਿਆਦਾ ਦਾ ਦਾੜੀ ਚੁਮਾ
ਨਾਵੀ ਵਾਲੀ ਅਕਬਰ ਦਾ ਘੋੜਾ ਟੁਰੀ ਹੋਇਆ। ਮੈਨੂੰ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਸ਼ਬੀਰ ਪਿੱਛੇ ਭੱਜੀ ਆਇਆ, ਗਾਜ਼ੀ ਟਿੱਬੇ ਤੋਂ ਲੈ ਆਇਆ ਤੇ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਕਿਉਂ ਟੁਰਦੇ ਪੁੱਤਾ ਰਦੀ ਕੰਡ ਵੇ ਦੇ ਛੱਡ ਮਾਰ ਕੇ ਪੁੱਤਾ ਰਵਲਾ ਚਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਮੇਰੇ ਫਜ਼ਲ ਨੂੰ ਭੇ ਹੱਥ ਰੱਖੋ ਸਿਰ ਤੇ ਮੈਂ ਜਵਾਬ ਪੜਾ ਜਦੋਂ ਗਾਜ਼ੀ ਆਖੇ ਪੁੱਤਰ ਦੇ ਪਿੱਛੇ ਨਾ ਜਾ ਹੁਸੈਨ ਬਿੱਕੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਹੈ ਤੇ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਟੁਰ ਵਾਲੇ ਅਕਬਰ ਮੇਰੀ ਨਿਬ ਵੈਸੀ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਹੌਸਲਾ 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 ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ ਮੇਰਾ ਬੱਚਾ ਪੜਾ ਫਿਰ ਜਿਵੇਂ ਹੱਥ ਬੰਨ੍ਹਣ ਮੈਂ ਡਰ ਵੈਣਾ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਕਦੇ ਮਾਤਮੀ ਦਾ ਹੁਕਮ ਨਹੀਂ ਟਾਲਿਆ ਅਗਲਾ ਵੀ ਤਾਂ ਜਿਤਨੇ ਸੱਕੇ ਫਿਰਾ ਇੱਥੇ ਪਰਦੇਸ ਚ ਆਏ ਹੋ ਤੁਹਾਨੂੰ ਵਾਸਤਾ ਲਈ ਅਕਬਰ ਦਾ ਜਿਤਨੇ ਸੱਕੇ ਮਜਲੇ ਸੱਚ ਆਏ ਹੋ ਤੁਸੀਂ ਮਾਤਮ ਜ਼ਰੂਰ ਕਰ ਲੈਣਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਟੁਰ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਬੁਲੰਦੀ ਹੈ ਦਰਜਾਤ ਮੰਗ ਲੈਣਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪਰਦੇ ਅਸੀਂ ਦੂਰ ਰਹਿੰਦੇ ਪੰਜਾਬ ਵਿੱਚ ਹਾਏ ਕਰ ਲੈਣਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦਾਵਤ ਕਰ ਦੇਣਾ ਫਿਜ਼ਾ ਮੌਤ ਹੈ ਜਿਹੜਾ ਫੜ ਰਿਹਾ ਫਿਜ਼ਾ ਦੀ ਅਕਬਰ ਦਾ ਘੋੜਾ ਟੁਰਿਆ ਸਤਾਰਾ ਕਦਮ ਚਾਹੇ ਮੈਂ ਪਿੱਛੇ ਆਈ ਆ ਮੈਂ ਆਖੇ ਅਕਬਰ ਘੋੜੇ ਤੋਂ ਨਾ ਲਾਵੇ ਇੱਕ ਵਾਰੀ ਪਿੱਛੇ ਵੇਗ ਅਕਬਰ ਮੁੜ ਕੇ ਡਿੱਠੇ ਆ ਸੱਜਾ ਤੇ ਸੋਟੀਆਂ ਦੇ ਆਸਰੇ ਦੇ ਅੱਜ ਸਾਰੇ ਟੁਰੇ ਵੇਂਦੇ ਹੋ ਇੱਕੇ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ ਮੈਂ ਰੁਲਣਾ ਇਸ਼ਾ ਇੱਕ ਵਾਰੀ ਬਾਬਾ ਮੈਂ ਇੱਕ ਬਿੰਦਾ ਹੋਰ ਪੜਾ ਇਹ ਵਾਸਤੇ ਔਖੇ ਦਿਨ ਨੇ ਇੱਕ ਵਾਰੀ ਜਿਹਨੇ ਇਹਦੇ ਨਾਲ ਸੰਭਾਲ ਤੇ ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਪੜਾ ਸ਼ਾਲਾ ਸਪੀਕਰ ਮੇਰਾ ਸਾਥ ਦਿੰਦਾ ਆਉਂਦਾ ਤੇ ਮੈਂ ਮੌਤ ਤੈਨੂੰ ਸੁਣਾ ਦਿੰਦਾ ਪੜਾ ਬਿੰਦਾ ਬੋਲੋ ਪਹਿਲੇ ਦੁਆ ਮੰਗਦਾ ਇਹੋ ਆਖੇ ਹੀ ਨਾ ਪਹਿਲੇ ਦੁਆ ਮੰਗਦਾ ਜਿਤਨੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਆਮੀਨ ਆਖ ਲੈਣਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਹਾਜੀ ਨਾਸਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਸ਼ਿਫਾ ਅਤਾ ਫਰਮਾ ਫਿਰ ਦੁਆ ਪੇ ਮੰਗਦਾ ਮੌਲਾ ਸ਼ਿਫਾ ਅਤਾ ਫਰਮਾ ਨਾਲ ਵਾਲਾ ਬੰਦਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸੰਭਾਲੇ ਤੇ ਮੈਂ ਵੀ ਤਾਂ ਪੜਾ ਹਾਜੀ ਨਾਸਰ ਸਾਹਿਬ ਫਰਮਾਇਆ ਫਿਜ਼ਾ ਸਹਿਰ ਰਿਵਾਇਤ ਕਰਦੀ ਹੈ ਅਲੀ ਨੂੰ ਜ਼ਰਬ ਲੱਗੀ ਮੈਂ ਆਲੀਆ ਦਾ ਹਾਲ ਨਹੀਂ ਦੇਖਾ ਬਤੂਲ ਦੀਆਂ ਪਸਲੀਆਂ ਟੁੱਟੀਆਂ ਮੈਂ ਆਲੀਆ ਦਾ ਹਾਲ ਨਹੀਂ ਦੇਖਾ ਹੁਣ ਮੈਂ ਨਹੀਂ ਰੋਕਦਾ ਕੋਈ ਮਰਦੇ ਤੇ ਮਰੇ ਮੈਂ ਪੜਦਾ ਫਿਜ਼ਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਅਕਬਰ ਦੇ ਘੋੜੇ ਨਾਲ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਫਸਦੀ ਆ ਵੇਖੀ ਹੈ ਤੇ ਰੋ ਕੇ ਪਈ ਆਦੀ ਹੈ ਤੇਰਾ ਵਾਦਾ ਮੇਰਾ ਜਨ ਬਚੜਾ ਤੇਰਾ ਰਾਤ ਨੂੰ ਮਈਆ ਸਾਰਾ ਪਿੰਡਾਲ ਸਿਰ ਤੇ ਮਾਥਮ ਕਰੋ ਰੋਕ ਪਿਆ ਦੀ ਜ਼ਹਰਾ ਦਾ ਜਾਇਆ ਜ਼ਹਰਾ ਦਾ ਜਾਇ ਅੱਲਾ ਵਸਾਇਆ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਤੋਂ ਜ਼ਰਾ ਦਾ ਦਾ ਮੈਂ ਹਮਲ ਸਾ ਮਾਤਮੀ ਤਸ਼ੀਫ